باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین و سامعین، تساں نال میزبان نعمان شوکت ایک نئی ویڈیو نال تساں نی خدمت وچ حاضر ہے۔ میں امید کرنا ماڑے دیکھنے والے تساں سارے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ تے اج ماڑے نال موجود ہے ماڑے تایا جناب ڈاکٹر ارشد محمود صاحب۔ تے اے اج تساں کی دسن کہ اج ساڑا کدرا نا دورہ ہے، تے اساں کہڑے پاسے جائی رہے ہیں۔ السلام علیکم۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ جناب، اساں ڈھیانی آلے میرا جائی رہے ہیں، تے عطاء اللہ عیسیٰ خیلوی نے آواز وچ ڈھیانی نی فلم ویڈیو بناواں۔ تے نالو نال سیف پڑھساں۔ ہاں جی، جس طریقے اساں سنیا کہ اساں جائی رہے ہیں ڈھیانی آلے میرا، ڈھیانی نی ویڈیو تساں بنائی دساں، نال انہاں نی آواز وچ عطاء اللہ خان عیسیٰ خیلوی نی جیڑی پڑھی وی سیف الملوک ہے، اس طرز وچ اساں سیف الملوک وی سنساں۔ تساں ساڑے بنے رہو، تساں اساں جلنے آں اساں آپ۔ اچھا جناب، سلام کرتا ہوں۔ یہ گزارش یہ ہے کہ یہ جیڑی ڈھیانی سی نا، باوے رانی، او دربار کول اگڑے، ادھر او اگے برابر سی۔ یہ میری صورتی جی ڈھیانی ڈھیانی ادھر آئی گئی۔ ہوا بڑی خوبصورت جھلی پئی تے اے ہن لمن بننا جانا ٹہنی نا۔ اچھا، ٹہنی جیڑی ہے کافی ساری ٹہی پئی۔ ہاں، تے ہور جاتی ہے ٹہنی، ٹہنیاں کراوے۔ اچھا۔ تے انشاءاللہ مٹھی مٹھی آواز وچ عطاء اللہ عیسیٰ خیلوی، میاں محمد صاحب رانی صاحب لوگ بانی۔ جی ناظرین، جس طریقے تساں سنیا کہ تساں کی کوئی ٹہنی نے حوالے نال انہاں آگاہی دتی، تے ماشاءاللہ بڑی خوبصورت ہوا اتھے چلنی پئی۔ تے ہن اساں انہاں کولوں کوئی ایک دو اشعار سنساں سیف الملوک نے، عطاء اللہ خان عیسیٰ خیلوی صاحب نی آواز وچ۔ تے ہن اساں انہاں کولوں سیف الملوک نے اشعار جیڑے او سننے آں۔ جی، جی۔ خوبصورت انداز میں پارا علاقہ وی دسنا پیا۔ جی، جی، ماشاءاللہ جی، واقعی یہ تکو کہ او پارا علاقہ اساں دسنا پیا، ڈیم وی دسنا پیا، اساں خاص ٹہنی اپر موجود ہاں۔ دوستو، بھائیو، آپ السلام کرتا ہوں۔ میاں محمد صاحب نے فرمایا سی، میاں محمد اپنی اپنی نبھانی۔ الف وی اللہ، چمبے دی بوٹی، میرے مرشد من لائی۔ نصیب صبح دا پانی ملدا، ہر ویلے ہر جائی۔ زے وچ پانڈا پرنا، شام پئی جوڑ محمد، جس دا نام وچھوڑا۔ لووے لووے تے خوشی نہ کریے، شام پئی چھوڑ محمد، جس دا نام وچھوڑا۔ جی ناظرین و سامعین، تے تساں سنے سیف الملوک نے اشعار سنے انہاں کولوں، تے تساں ساڑی بیک سائیڈ پر تکی سکنے ہو، ماڑی انگلی نے اشارے آلی جگہ اتھا دربار ہے، ٹھیک ہے، شاپ ہے اے۔ تے انشاءاللہ اک ولاگ اساں اتھا جائی، بابا جی ہوراں نی دربار ہے، پر انشاءاللہ جس وچ میں خود تساں کی کوئی کلام سناساں، ٹھیک ہے، جتنے انہاں کولوں ہوئی سکیا اے پیش کرسن، تے اساں انشاءاللہ اتھا وی حاضری لاساں۔ تے اسے طریقے نال تساں ساڑے نال بنے رہو، تساں ساڑی ویڈیو کی تکو، اساں چینل کی سبسکرائب کرو، لائک اور شیئر کرو۔ تے اساں انشاءاللہ دوئے انشاءاللہ نویں اک ویڈیو نال تساں نی خدمت وچ حاضر ہوساں۔ تے ہن تساں اپنے میزبان نعمان شوکت کی دیو اجازت۔ اللہ حافظ۔